Сирия Хараб Республика, Адыга Хараб Сам Тайоджа, Арегазлаш, Иорданием, Ираком, Ливаном, Израилем, Тыркум. Каражим Шопсау, Захумелюан Тосом Жиху, Абасису, Министра Тосор, Урскавказам Южджа, Ихакум и Абхочин Хуехуа, Адыгаш. Сирия Царуаш и Курорт Хамджа, Дамаск, Тунипсомшнах Жидда, Шахару Ябж. Абадат Аллазр, Каср Аль-Азим Дворецишхур, Садахдин и Мавзолеер, Чилисахар, Караван Сарайхар, Ахар Псори, Уаса Зима, Тхедазоинш. Зазгапсахуну, Апсор Зазгатагуну, Сириям Гуатуисткам, Сойгуни и Аштагам. Ауа Зазахатам Псом Зихожаш. Сити Паджа, Шамам Сужидзаш, Иджирихас Десам Мужихаш Зауам. Шашгам Алеппа, Хумса, Идлиб, Дамаск и Урамдахахар. Ахар Каназагу Шамаау Захауташ. Псом нахренах кузахаши, лежа зима цуху, министром сюрха кодаш. Аба адыга хариахату. Дихляб кау бдыжгам нас, язану кахабари газу анатахам газаратам джа яуджаш. Аба хам яшиш квад, унаншу, малькун шау ганаш. Тхадам гарибудау, сирим ша ашар джасхар, ядуанам бхарин хуэй хуаш. Аба хам нахабау хазапа яжаш, яунау тркур. Адыгау, минитхум наблагар, унахам сагатасхаш, палатахам зынигазаманау. Ахар цухипсухам джи хазарагапаш. Цухминишам сиюхум хазапаш агуаташ Иорданием. Ауа, куадым ягупар гагазажаш, если санукура тхусходи зипаджа ябгнан хуйхуа, яха кузымча. Иджи, урсэм деш дапугоу галхуан сисуадза. Ажалым гагазану салау письмо президентам Кабадибалхарм, Карашишаджасам, адыгэм яунафашкам ухуатх. Сирием шитача сизарзазаплау, дунипсу адыгахасамна, адыгазагуханагахамна, федерацамча советим юнафазам юхлау, тихлапкау хаматил хазабам гухиттану. Сирием магуа, федерацамча советим делегацар, кабадебаткарим и сенатар Кажр Альберт Ахату, абыхам шитача захуада зарагаза, каралю нафашкам, тихлапкау хам, гогун кухуза уах, иджи адазналам, кагожну хуихам, визахар кратан зуадза. Сирием жиш адыгахар яда зуналхам гугуаж дынипсу адыгахасамна парад цихуба зигуханагамна яқиғабдағанагамча. Ахар зарад шутача халар гилиттари миграциона гудамама бухам ядафтархам зарихабтлай палтар мази шишаш хыми баджа. Ниджи тиқралин палтаржа сапсуону ахар хуйтияш аргору имичижу. Итлес таджана уш абухам вид на жительство жхуям хода хуагатлауа. Идана заман даджма улеши федерациями паспорт тират. Дафтар харга хазрым жа сабаб мох парад организацар. Ноба республикам кагазажа жаш тихлапка гу шиблим. Абыхам яхач Дагыстан хари, Балкар хари, Шошан хари, Урыс хари. Язну кахар санаторикам жағатыс хаш, адрейхар ахлихам инагаблагаш, е уна хуаша хуаш. Кану гарсени унафа жа лажа гугуб пазраг башауа абыхам яухам юлдаж. Властхам яфгаджа сабихарш колдам ягаква, Урысы бза ирагаса. Сирием шыс адыгазалагуадау, Саратура, Кабардебаткаркарал университетам Соджа. Карушху ирахатла, сирием шыс адыгахар, Казахахажахам, Яхазаганам. Дунепсу адыгахасам, Абыхам и на асацугу ятригату югуадж. Засахуас канаагам, Яохум штем псатлаха. Дихлябгахуам папса, Псапазо концерткамра, Акцахарма ирагагуадж. Сёчхакуа кызуахауа, Кыхахмышкумджа Абыхам, Яду апок. Сенокоджа шиткам, садлагуальда загуханагахари, езисирем гиджахари, я арзатидзава шискам. Мугувау, тихлябгаухам, я сабихам, я сиротгатагунага, пазарагабашаш. Заоми габхара, сирем шис тихлябгаухам, я дапокунамджа комиссия кзарагабашаш адыгейми. Абунагуа, шиптара, шанукуара, наблагашаш. Ахарами куапара, важахамна дагатасхаш. Я узиншахам, цанчоу джахлопл. Сабиха ирагаджа, садлагуальда университетам, сагатасха. Сирием киябхуджи жахам заратлэджа зажагаапа, нахбалихар лажаапа ягауф, ау анада кызхуагуаты фармасус. Псом нахара нахгугужир, каку жахар псаубаунахамджа кызагапашнырас. Нобай рихадлау унагуатозра ткухуадиз унази ахар. Ау замангунагухам унагу тхузрасшыра зизаку псауцуху тозрасшым унагухасахуну ямурадж. Усханадим яшыш, Здесь хаджишиян зиахам, а би унагори ахлихам, нартан шаунам шагатасхаш. Фыз асын, фыз фуэш яари, кыда жахари, дакаак оли, и падыдда у фуэма горадым жаас, у фуэма куажам. Жаати, саж сас и пэча куажам жасагаку, сас кожа залэз, куажар фусу тлау,
خواجم جزد قفغات لجزري بدد مبق وشح أحمد عبد الكريم يقوى نرتانم ساج ياس خواجم ونشزي أدليوي مونرح ويأخذ فجوخجا ويلاسي تلاسيتي تلاسيشي جياس زي مسيئة ونمش أطلي بسوري قوزوت زغورا شغي مقوي ناكو يدغبتل شجاعة غورا دقد غانرين بجا دقاق ولي زانسو دقد حريم اسم ساج ياس سيادر سيانر بشاساكس أب يا نوب دي قوشز وش حكى ششو عبقى قواوة آخر دوني مخجا سلامي رحمة الله بقاريت يكي قواب خون كيب سابس أبي يبسم تحامي غس أبي ياشب ووهي زوغتس حجيري هو باغم كي هاقو هو باغم كي مستق دقاشري مبدق شحري زغورة شش آغا دي مقوة نو بقز دسم زودو زفاهم زغوري تشاهم جد خري سوغخ مس مبدي موخدت سكوري خصاص مودجا مارسا جيخرا قوز جيخرا استخرابي تيزووت خرابي سبل اخدوا سلاجة زر سلاجة سولاجة جزاما هو ديزو قزغ خصاهم باتر زغش اماوه قواجم ودسمز بغخيم تلجنوس قواجم يفاق اقونوس هراسي قواجه خمي دريت اسحا مودجا مدجا جاؤو بسوري دزاقوش سوري دز احلس قبردي ميسري سيريان قي جاو قوشاري سوري دز لبقس نوبا دي لبقا خم تزاقا قومي آخر قوغد دا يوح قوتم تخب سوجي نعم او قاناش ابخم حالش تزاقم را تخب تقو حنلاق خم را خواصان جزو يا خوري قرقم از دا بخوشا الاسبوبليكا خمي يا بجيتم مشكور قوم ازاج ابخ خجوي سپازا تيليمان فون خال حري حزاب خخوا سيريم سستي لبقا خم پابسا ملك بساخوا حساس علي داخا قواجاش دوني بسوا دقاساخوا سوشخوا ميبقيتجا سحاتي تخوين قواسجا سوميلوان را منشيش را تخوز را دولار منيبسو نبلاغ را ساخوا حساس دوني بسوا دقاساس مجر دم قبا جرجاش سخوكود ماخور جرازو ستامي قلي حطاس را پراويتسواوي حسان روستان يا پاشو منيستر كاميا كابينيت منافازم قخي غشاش دي لبقا خور زرالتجا زرادا أغنور ماخو قاس سام بسغي حطو دين زلحني سوف بدأ أوفك الحاجة اسمي تشغوازج يجي فدتو أخ أنو غارسين منافع في جاو بريبستم يا منافع جمي قوزة قوزة محمد أدلا أخم تيوفاس فدأ أوف زيف حمي قبض إغنو قبض لجنو يبشا دال حاو غدو لاجة نو بيار دي غصة مثلا زد شجنت زوق شجنت يتصر زيت غوفاجنت شو أبيض لجبسوني ساعات والله حمد غيتج سنة حمسيش على هم فزقي غدش غرغان أنا غواسين يونافو دازاجم بسنامزا داريا دغت غيخواو قلين برديو دوخم تريبوزافو دروبسو دوني بسو أدغا زخواسم ستبسات الحاش سيريم سيس أدغاهم يا أخور يا شغب سنزا زرخونم ساخروق وحوتير زخوا ساخر غخوري جاش مؤخم زباشا تشاو بغدحانو قيد غابل غشقو ديج زواجرغم يقوب سسن خويش آخر زود غدسحان تقوغوتنو ياب سوجر قدخو زغباشنو جي آشابا يجيستو فازر الشجي ريسبوبليكم ميش مناجي فازم مي تفرا شي تفرا بشي بزر وشرزت شازوم ونا يا مونا غدف تشاري ابو سوسو تشيرنوبل شاو ابخازي شاو بيغال سوجي سارا تاكش تاكويش زبرنش بسندي زبات بتقوم يجيستو مغادا تاون شام بيبسسلا زرزلا زبات ماكشتما زاو سوري قطاتشا هذا اللي زاو فزبين ما فضل خم دي تبقى وخر خد مش ما زتاو جانو سلاجة يا ماو ورسي ناكوة خم أباو ما أخر زبقى خاخو نقم قخا غشاش دي لغات خم يجي قرات ميونا فاش خم زخوا غزاش سيريم شش أدق خم بخراو ستاتو سيراتنو أبخم يادا بقنم جا قرات برغراما قاشتنو آخر دي خاكوة خو قاشتنو يدانا دي تبقى وخر نختنشو يادا زناتلم قاقو جفنو فزخو دوس سيريم زاور سغوف أنم ججارو خلجح ورسي قرار لغو ميونا فاشكامي هاو أبس دغتاكم نخكوشتا خوازعاما قوابا تسخونو نو باقا قواجمي أبخم أزاقال قد داخت ياش حاليا باجفنوش إجي بدو ديف أسماخ آخر زي خابزم زرين باقوانور جا أشخاب سكاخم إجي بسوسا سزريبلو
ورسي فيدراتسن سيريا رقي خما قيم خمشتاما هذه هي عربي زدها قوانوشتا عرز يتونرير هذه بروبليم ري كسي شرا شنو قرك زك زرحار يجب سوزه كتخجفن ومعوا ير يمش شو فريقو كوجوا ام بدو يجب سو هذه خبكم ي بروبليم با فلوس نخش حكر وتكم قي كوجاب مسيري هذه خم يا تيو قاو ابقي غشوا هذه خري غاش خاندر زرزقوتاري يجري زرزقوتري قبر دي بالقرم عادیگه کن دنیام جهت عادیگه کم یا بخاطر قبردی بن قرص هر ورسیم یه سبیکت وسط قبردی خر آبادو منافس استی کم قرار سیری عادیگه کم یا دلچافلو تام عاب کم ورسی فدراتم یه پلیتی کم خویت قیسو میمودبشاش دام عراسی کیست قخب سوم کی سرازه چی بام سرازه انسچ خش بام بوزافقم ویدیش زاکونم نختکوها کلو غنازن پیوارا عراسی سیچوگو ورسی فدراتم یه خم قرار پلیتیکر یجستو خش زن خوچام و دقابزو عادیگه خمش حکی زکبخوا کبخجو عادیگه خم یاد آبکنن ورسی فدراتم یقاروغم یکشغم یه نشان ازس سچ حاجب اما یکسی شرا شنو قرار خاندره زبگرخوا عادیگر دونیم تیت سیجری یک ایزا قدس یکی هر ورسیم یغسو شتن خوی دونیم سو عادیگر زخواسش کم ورسی فدراتم قراشش جسم قبر دی برقرم عادیگه ایم انا فاش کم زرزخوا غاز ریزلوت ساقشاش تاش خیلی جحجین خوی ایوا یکی ایزا گرو اش سنتابری می بغور عادیگه خر قهاز رجنی می ماخو یا غاوونو تبسط لحاش سوچی یتن غش گوجنو زماخو ادیم جوخم عادیگه خر داو ختنومیم شبصخ خم یا خاسم حماده چچخ مجید ادیم کمیتیت مرا کرستاندار کرایم یا نفاش کم مزمت او یخوزاش یجی زگرو اش ادیگه نسنخر ازرخا غشنر اولمپیاد قش زواختی شزخوازشتی دیلب قشن خبزر قشاغلا وانمش